السلام علیکم اسہ جناب دیل اس کھوت اس اچھ سا اکھ سا اکھت ساڑھ دہ روپیہ لیٹر ژور پیٹرول لیٹر تس پیوان ڈیوٹی ترا لیٹر پیوان تروس وہ روپیے ڈیوٹی اتھ پیوان اکھت پانچ دۄیہ ترہ روپیہ پیٹرول لیٹر یپرچ سوار یار اتھ پنہ ریٹ یہ آز برو وری نوان اتھ تمہ کھت بالکل کم حس دان تھی ون تو اس کیا کرو پاس اللہ اس روپیے پانچ لچھن چھ آٹو ویتمس اس کیا دمو عیالس کھن اس گزارش کران تاز یت پیٹرولس بل تم اس کر تو بہس ونان تیلس پہ یہ اس ہسا تیلہ تیلہ لیٹر ترا اچھا تیلس نیران کہین کی یپر خریدار خریدارس ونان ترہ ہاتھ روپیے دِ پھیر سہ ونان ہے یہ گھر زیادہ یہ سوچا تیل لیٹر کوتاہ تیل لیٹر گو تقریباً اکھ ہتھ دہ روپیے اکھ ہتھ وہ روپیے لوان یہ ہسا ونان رات خبر من یہ ہسا واتہ ڈوڑ ہتھ روپیے تیل لیٹر کی اس گئے پریشان اس کرو تو کرو کہ یپر برابر یپر ونان خریدار ہے تھی زیادہ ریٹ ونان یہ سوچا ہے تیل لیٹر کت ووت اس گئے پریشانی حال اس ونان اس کیا کرو وی کرو